جيڪي به دوست آهن سڀ جو سڀ هن سان ملڻ جي لاء بيتاب آهن. تان هنن سڀني جي وڏي شڪريو گذار آهيان. برا سان جي thank فل آهيون. هي هتي آيا پنهنجو قيمتي وقت گيٽ بند ڪري هن سان ملڻ ٿا چاهين پيا. انهي جي لاء مان آڪاش کي ڪجهه چوندم. آڪاش پنهنجو ڪجهه لفظ چوندو. آڪاش ڪجهه لفظ. سائين ڊائريڪٽ صاحب لڪايو ڪافي رش ٿي چڪي آهي. ڪجهه به ٿي سگهي ٿو. مهرباني مهرباني. فائنلي جيئن پهتاسين ته گيٽ بند ٿي ويو. مان چيو الائي ڇا ٿيندو هاڻي گيٽ کلندو الائي ڪونه کلندو. پوء ان کان بعد ۾ گيٽ کليو پوء رش ايتري وڌي وئي هل. اسلام عليڪم سنگت جي ڇا حال احوال آ خوش آهيو خير ادا هي پيارو آڪاش احمد شر صاحب توهان جو پيارو دوست جيڪو آ اهو شاهه عبداللطيف يونيورسٽي ۾ هن کي welcome ڪرڻ جي لاء ڪيترو عوام دوست هتي آيا آهن سڀني جا شڪر گذار تربت کي يونيورسٽي ته اسان پڄي وياسين پر ڪينٽين تي وياسين چانهه پي اچون چانهه ڪهڙي تان پاڻ ۾ پڄجو. ڏاڍي بک لڳي آ قسم سان سموسا ڪل چار آيا آهن ڇهه ڄڻا هئا. اڙي ڪيڏي يار بک لڳي آ. سو ويڊيو شوٽ ڪري هن آيا آهيون ڪينٽين ۾ ويٺا آهيون پيسا به ڪونه ڇا ڪيون بابا پيسا ڏي ٺيڪ آ يار ميرا پيسا ڀري ڏي ڇا پيسا ڀري ڏي پيسا ڏيو نه پيسا ڀري ٻڌ ڀلا پيسا پيسا هوندا ڀري ڀري ادا ويڊيو ڏاڍي ڀري ڀري ٿڪجي پيا آهيون لائيڪ ڪجو ڪمينٽ ڪجو شيئر ڪجو وڏي محنت ڪئي آهي ويڊيو ۾ ويڊيو وڏي محنت ڪئي آهي ويڊيو شوٽ جيڪا آهي سڄي اها اسان جلدي اپلوڊ ڪنداسين پر هي ننڍڙو ولاگ هيو ٺيڪ آهي دوستو ڪجهه دوست اسان گڏجي هاڻي ڏسجا اهي ادا ادا سو الاهي دوست ڪي ڪلاس ۾ هليا ويا ڪي ڪاڏي هليا ويا هن مهل ڪينٽين ۾ پيسا اٿئي؟ پيسا کوڙ تون جهڙا يوٽيوب چينل جو مالڪ آن يا ڪروڙ ٿو ڪمائين پيو اهي اڌار ڪندا ئي ڪونهن ڪنهن کان کان ڌورائيندا آهن. هاڻي سپر سيلفي ڪريون لڳي ٿو سيلفي. هينئر جيئن اسان ڪينٽين ۾ آياسين چانهه پيئڻ پر چانهه اهڙي هئي مير تون ٻڌاء. ابوڙي وڏي حالت اهڙي مٺي چانهه يار زندگي ۾ صفا خراب صفا خراب اچ بومبو اسٽيڪ ڪي نه اچبو ڪينٽين ۾ اچ بس الله. ۽ اسان ڪجهه ٽڪ ٽاڪ جا ويڊيوز به ڀرياسين اهي تهان ڏسجا تمام فني آهن بهترين آهن. يار ميرا ٽڪ ٽاڪ جو پيڪيج ڪرايو آ هلي ئي ڪونه ٿو دکي ٿو نيٽ ورڪ ڪنيڪشن ايرر ڏسي يار ڇا مسئلو آ هلي ٿو نه مون وٽ ڇو نٿو هلي. ڊيٽا بند لڳي پئي آ پٽ پيڪيج. پهريان پهريان جڏهن شروعات ۾ آياسين ته هي ويڊيو شوٽ ڪيا ويو. ويڊيو وغيره ته شوٽ ٿي ويو پر هينئر ڏاڍو تنگ ٿي جاڏي وڃو رڳو بس لفظ ڪونهن ڪي ڇا چوان مان ڪيمرا جهڙو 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 ڇا چاهو جهڙو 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 رڳو با سو ان ڪري اسان جو ٻار بهتر آ نه چاهيندي به جهڙو پيو ٿيو اڄ. اسان جو ٻاهر بهتر آ سو ان ڪري هينئر ٻاهر اچي چڪا آهيون. هاڻي هتي ڪجهه ڇانو مسائي پٽيون. ويڊيو شوٽ باقي ماشاءالله فرسٽ ڪلاس ٿي ويو آ. اهو اسان ڪجهه ڏينهن ۾ رليز ڪنداسين. ان ۾ ٿوري فن به گهڻو آ، ايڪشن به آهي. يونيورسٽي جي ڪجهه شاگرد آهن، انهن سان گڏ سين ٿيو آهي. سو انشاء الله جلدي اپلوڊ ڪنداسين. هاڻي ٿورو ٻاهر آيا آهيون ته ڪاٿي آرام سان ويهون ۽ صفا الڳ ٿي ڪري ٻاهر آيا آهيون. باقي جاڏي وڃوس پيا اتي رڳو جهڙو، جاڏي وڃو رڳو جهڙو. سو ٺيڪ، ڪو ڊائوٽ ناهي هن ۾. نوجوان ڇوڪرا جهڙو ڪندا آهن. ابا بس با ٿڪجي پيا آهيان، اڃا هلندي آهيان رينجر ۾. سو هاڻي آيا آهيون هتي. دڪان ڪو ڏسون، سوپاري ووپاري کائون يا ڪا شي کائون. وڃون ڪڏهن ابا اڃا هلندي آهيان.